आप तिलावत कलाम पाक के लिए तशरीफ़ लाते हैं। हमारी जमात के मारूफ मुहद्दिस मुशफ़िक शेखुल हदीस हज़रत मौलाना मोहम्मद तैयब साहब मुआज़ रहमहुल्लाह ताला के पोते जनाब कारी अब्दुल माजिद मुआज़ साहब के साहबजादे हाफिज़ उसैद मुआज़ ये मशक़ी सूरत में कुरान सुनाएंगे। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدقت يا رب العالمين. ماشاءاللہ، یہ تھے قاری اسید معاذ. ہماری یہ خوش قسمتی ہے کہ اس گلشن قرآن کو بنانے والے حاجی معراج الدین صاحب مرحوم اللہ رحمت فرمائے، ان کے صاحبزادے حاجی محمد داود صاحب جو ہمارے اس مدرسے اور مسجد کے صدر ہیں، وہ تشریف لے آئے ہیں. ہم ان کو خوش آمدید کہتے ہیں. اہلا و سہلا. حضرت مولانا عبدالرشید ضیاء صاحب خطیب جامع مسجد الفردوس تشریف لے آئے ہیں، وہ آگے سٹیج پہ تشریف لے آئے ہیں.